ترائي تي تڙپندڙ ڊيل جي احساسن جهڙو سچ اهو به آهي ته ڳچ عرصو ڳالهيون ڪندي گذري ويو ۽ سنڀرندي سنڀرندي ساٺيڪو سج سنڌوء سان لائون لهي ماضي جي محلات ڏانهن غريب گهر جي هٺيلي ڪنوار جيان اکين جا پانڌ آلا ڪندي رخصتي ڪري ويا ۽ آئون ڪي کٽيون مٺيون ڳالهيون لکي اوهان ڏي اماڻڻ کان سڏ پنڌ پرڀرو رهجي ويس. وقت جو الميو آهي. لنگڙياري لوء ۾، جني لئه ٿياس، تني تر جيترو پلڪ نه پڇياس، جھروڪن جھوريو هيون، ڪوٺين آئون ڪٺياس، مارن منجهه مياس، نه ته ماڙين ماريس ڪين ڪين. گهوڙي جي سنبن ۽ ڌرتيء جي ڇاتيء جو سونهن ته ڪاتيء ڪونهي ڏوهه، ڳن وڍيندڙ هٿ ۾. هڪ حقيقت سمجهي، چٻيل سوپاري جهڙو منهنجو هي جيون ڇانگن پٺيان ڇلندي ڇلندي هاڻي اڪن جون اهي سڪل ڪاٺيون بنجي ويو آهي، جنهن کي هوائن جا هلڪا هلڪا جهوڪا به جهٽ پٽ جهوري وجهندا آهن. ڀر ۾ ڀارو اڙي رهي، جنهن ۾ اڇي ان، ته پڻ ويٺي ونڌيان توڻي پونس تن، سرتين ساڻ سمن، آهم اٺي مينهڙي. هرڻ جهڙا منهنجا هي هڏ، کوهه ورن جي گسن تي هاڻ پنڌ جا ڀرت ڀريندي ائين ساڻا ٿي پوندا آهن، جيئن معصوم ٻچن جي گذر خاطر پوڙهو پيء سڄو ڏينهن شهر بازار ۾ حمالي ڪندي ٿڪي پوندو آهي. جيئن مطلبي ماڻهو محبوبن مان ٿڪي پوندا آهن، جيئن مال پٺيان پنڌ ڪندڙ ڌراڙ ٽٽل جتي مان ٿڪي پوندو آهي ۽ جيئن ٻگها نير کنڀ مان ٿڪي پوندا آهن. بس پنهنجي مقدر، مزاج، محبتن، محبوبن، مرڪن، پاڙي، پٽ، پوشاڪ، سر، تر، گهر، عشق، اکين، اميدن، همت، حياتي، حسرت، حقيقت، تانگهه، تڪليف، من، مونجهارن، دل، ڌن، تن، توڪل، ٻولي، لولي، فهم، فضيلت ۽ جيون جي باري ۾ وڌيڪ لڙ ڪرڻ سٺو نٿو لڳي. تنهنڪري ڀٽائي جون ٻه ٽي سٽون پڙهي وري به مقصد ڏانهن وڌنداسين. ٿڪيا ئي ٿر ٿيل، چڪيا ئي چڙهه چوٽين، هلندي هوت پنهل ڏي، ڀؤ مڙئي ڀيل، اٿي راء ريل، ويٺن تان واري وري. نائنٽي ٽو جي نشريات ڀٽن جي ڀر وٺي اسان جي ڳوٺ بنا هٻڪ هلي ايندي آهي. مون کان پوء به ادبي خطن واري سلسلي کي برقرار رکندڙ فقير گروپ جو الهجڙيو ڪلهوڙو ۽ ٻيا لسنر به ادبي خط واري سٽاء جي خدمت ائين پيا ڪن جيئن ڪي لاوارث جمالي بيمار موبائل ٻڍڙي جي فون خدمت لاء ڇٽو. ڪو رحمدل انساني هٿ اڳتي وڌندو آهي ۽ حقيقت ۾ اها خوشي جي ڳالهه به آهي. ادب سان عشق، چنڊ سان ياري ۽ ميگهه سان محبت ڪرڻ مثل هوندو آهي. اهي شيون ڪڏهن رٺل هونديون آهن ته ڪڏهن پرتل هونديون آهن. قلم سان نباهه ڪرڻ کان پهرين هوائن سان سنگت هلائڻي پوندي آهي. باقي ادبي خط يا ادب ڄارين تي بيٺل مڪ ڪونهي جو سڀڪو ڪانبو ڀري اچي. ڏک اهو آهي ته جن اکين جي سپ ۾ سرڪن جون ساريون وجهي لڙڪن جا چانور ڪڏهن تاريا ئي ڪونهي، اهي به ادبي قطار ۾ ڪلهو هڻن ٿا ۽ تون وري اهو کارو پاڻي هوائن آڌار سان سمورن کي پياريندي ٿڌا ساهه ڀري چوين ٿو ته هي پلور آهي. تنهنجي ڄاڻ، انداز، آواز ۽ لکڻين کان ويندي پروگرام جي اسڪرپٽ تائين، آئون مڃان ٿو ته تون هڪ ٺاهوڪو اديب به آهين ۽ مون کي اها به خبر آهي ته سٺي ۽ ڪسي مواد کي چڱي طرح ڇنڊ ڇاڻ ڪرڻ به ڄاڻين ٿو ۽ شاعري جي مڪمل بحر وزن، رديف، قافيي کان وٺي گهاڙيٽي، موضوع، تشبيهه، تشريح تائين هر شيء تنهنجي سامهون اڇا ڪارا ڇاڻيو وجهي. پر پوء به الاء ڇو؟ اها ڪوري گگر ڪاڙهي ۾ رکي چوين ٿو ته ترسو ڇمر ايندو، ڇانو ٿيندي. پاڻي ٿڌو ٿيندو ۽ پوء پي وٺنداسين. شايد اوهان جون ڪي مجبوريون هجن، جن کان آئون نامعلوم هجان. ائين ئي آهي ته منهنجا سمورا لفظ مون کي واپس ڏيو. آئون موٽ ۾ توکي هي هڪڙي سٽ ئي ارپيان ٿو ته جو لڳئي سو لاء، پرچائج پرينء کي. بس ڇڪ ڇڪان کي ڇڏيون ٿا، ڇو ته ڇڪ ڇڪان هميشھ ڇيڙو ڪرائي ڇڏيندي آهي ۽ پنهنجي ان آواز چني جي پانڌ ۾ لفظن جا ڀرٽ اٽڪيا ته وري ڪير پيو چونڊو ڪندو. ۽ ٻيو ته. پيرن جي پچڻ جو ٻڌي وهين جا ولر منهنجي ڳوٺ آيا آهن ۽ اوهان کي اهو به ٻڌائڻ ضروري سمجهيم ته منهنجي حياتيء جي ڇويهين بهار خزان جو ويس پائي مهينو سوا اڳي منهنجي ڄمڻ واري ڏينهن تي مون کي ٿوهر ڀيٽا ڏيندي وري به سٽون ارپي وئي آهي ته شڪايت ڪا نه ڪر ڪنهن کان جيئن گذري گذاري ڇڏ. اکين ۾ ايترا بادل چڱا چئبا نه تنهنجي لئه. لڪي هن لوڪ ساري کان ويهي ڪٿ آ بهاري ڇڏ. متان سمجهين گلن جون ڪو کڻي ايندو سڳيون تو لئه. ٿوهر جي ٿوڪ تي ويهي اڪيلي وار واري ڇڏ. ڀانئين ٿو آڱريون ڪنهن جون ڦڻيون ٿي ڦرنديون وارن ۾. سٺو ٿئي خواب سڀ ميڙي ڇنڊي ڇاڻي ۽ ٻاري ڇڏ. آئون اهو ئي ساڳيون ٿر ڀٽن جي ويڪرين وٿين ۾ رهجي ويل. اداس چپن جي ٿڌن ساهن جهڙو هڪ ڀٽڪيل مسافر.